السلام علیکم پاکستانی بھراوو۔ ڳالھ اے، اساں 5-5 لکھ دے ویزے گھن آیوں۔ اتھاں آیوں، اتھاں 1500 تنخواہ ہے سئیں۔ ایندی دھی کوں آ، اتھاں 1500 تنخواہ نال اساں گھر پٹوں، آپ کھاؤں، کیݙے مروں؟ اتھاں ہݨ 1500 ساکوں ݙیندن، کھجے دے کونڈے ماری کھڑوں، 5 وڄے دے کونڈے لیندوں رات دے 7 وڄے تک۔ پے نواز شریفا، قرآن غرق کرے، دھی دا چوݙا توں لہہ ونڄ۔ دھی دا چوݙا کوئی ٻیا پی پی آوے وے، دھی دا چوݙا تیں بے وطن کیتے۔ اساں 8-8 ہزار منتھلیاں ݙیوں وے، دھی دا چوݙا اقامے بݨواؤں، اساں 2-2 سال تے گھر نہیں تے ونڄ سڳدے۔ واہ خانہ خراب تھیوی، دھی دا چوݙا نکل ونڄ۔ دھی دا چوݙا لہہ ونڄ، لہہ ونڄ، مہربانی کر لہہ ونڄ۔ ساکوں ٻیا نہ کم تیݙے پاروں کرݨا پو ونڄے۔ دھی دا چوݙا ساݙا حال ݙیکھ۔ اے دھی چو جنگل اچ پھتے پیوں، ہر پاسوں تھوہے لڳدے پئن، وک قرآن غرق کرے، دھی دا چوݙا لہہ ونڄ۔ لہہ ونڄ، کوئی پی پی آوے، متاں کوئی سکھ دا ٹکر ساکوں ملے، وے دھی دا چوݙا، اساں مزدوریاں کر کر، اٹھ چرا چرا، ساݙا حشر خراب ہے۔ اوئے تیری دھی کوں یا، اساں کیݙے مروں، وے دھی دا چوݙا۔ اساں 3-3، 4-4 سال جل وطن تھیندوں، اساں اوہے پیسے بھر اندوں 5-5 لکھ، اساں کنے اوہے نہیں نکلدے۔ بھئی اتھاں کم کر کر ساݙا حشر خراب ہے، اساں کنے موڑیاں نہیں راس تھیندیاں۔ اتھاں زمیناں ویچ ڳاہݨے کر اندوں، میں دھی دا چوݙا، او زمین دے مالک لوک تھی ویندے، اساں کیݙے مروں؟ خانہ خراب تھیوی، لہہ ونڄ، پی پی آوے، متاں کوئی سکھ دا ٹکر ساکوں ملے۔ قرآن غرق کرے، دھی دا چوݙا لہہ ونڄ، لہہ ونڄ۔ وے لاش نہیں جا میں آپ لہاواں، وے تیری دھی کوں یا جتیں دا ہار تیکوں پواواں۔ قرآن غرق کری، اساں خوار تھئے پیوں۔ تیݙے ٻال سمن پلنگیں تے، وے دھی دا چوݙا اساں زمین تے سمدے پیوں۔ تیݙے ٻالیں کوں دھی چودا پھل فروٹ ملدن، اساں گندوڑے تے گزارا کیتی پیوں، ݙوکے تے وے دھی کوں پڑھائیں۔ قرآن غرق کری، تیݙے ٻال کڑاہیاں کھاون، ساکوں دال پوری نہیں ملدی۔ قرآن غرق کری، لہہ ونڄ، لہہ ونڄ، پی پی آوے، متاں کوئی اساں ترقی پکڑوں۔